السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، مرچی ما شمارا سرپدی دیاں بلوچی زبان ءِ وش توار، وش الہانیں گشندہ عادل شوہاز ءِ یک نوکیں سوتی سرا کہ عادل شوہاز ءِ جندے یوٹیوب چینل ءَ ہمے زوتاں ریلیز بی۔ مہروانیں چاروکاں، اے سوت ءِ سرا ما شمارا مکمل سرپدی دیاں۔ امید کناں شما ویڈیو ءَ آخر تک چاریں و یک لائکی کنگا بے حال نہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ گلیں چاروکاں، اے سوت ءِ نامیں من زاناں، شاعر انت اصغر اختر، طرز داتگ استاد سمیر رحیم ءَ۔ ایشی ءِ موسیقار چو اے وڑا انت کہ میوزک سرا کار کتگ ذیشان بلوچ ءَ، ردم سرا کار کتگ لالا عثمان ءَ، بانسری سرا بزاں کہ نل ءِ سرا کار کتگ خادم حسین ءَ۔ اے سوت ءَ را مکسنگ کتگ استاد عبدالحفیظ بلوچ ءَ، ریکارڈنگ بوتگ زیمل اسٹوڈیو گولی مار کراچی ءَ۔ گلیں چاروکاں، من زاناں اے سوت عادل شوہاز ءِ یوٹیوب چینل سرا ہمے زوتا شمارا دست کپی۔ شما بریں عادل شوہاز ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیں، سپورٹ بکنیں، پرچا کہ مئے وتی جندے بلوچی زبان ءِ فنکاراں، مئے وتی زبان ءِ سفیراں۔ او اے سوت ءِ پوسٹر ڈیزائنر کتگ نسیم بابا ءَ۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی ویڈیو، امید کناں شمارا دوست بو، اگہ دوست بو لائک بکنیں، شیئر بکنیں، مئے چینل ءَ سبسکرائب بکنیں۔ ہمے وڑیں ویڈیو شمارا وتی جندے شہدیں زبان ءَ دست کپی۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیاں نود شمے سرا ساہیل ساچان باتاں، اللہ ءِ میاریں۔